وش قلت عن الصديق يا ابن سود؟ قلت الصاحب اللي في الحرايب بنلقيه، لا دارت الدنيا عضيد وقرابه، يذيع صيته في البوادي وندعيه ونفارق الانذال وتبقى المهابة. ملوك هل الناموس، ملوك هل الناموس ترقى معاليه، والخوف من الله ما سوى الله نهابه. يا كم رفيق لي كنت عزه ونغليه، وقت الشدايد اختفوك السحابة. وابن سعود كالذيب ما زلت انخيه، باقي على وعده وثيق المهابة. في حرب ولا سلم يبين خطاويه، ذيبان وخاوى الذيب اسود انتهابه. دام الوفاة كلمة مع الحق تكفيه، احرار نموت احرار ونسكن ترابه. رفعت يدي ما سوى الله ناديه، العون عونك يا سريع الاجابة. وتحياتي لكم كلمات الشاعر بلال بن سعود الدحيمي للاخ الغالي سامي بن سعود، الله يديم الخير. صح لسانك ورفع الله من قدرك. وقدرك والله. وخرجتني صراحة ما ادري شو اقول. انا اقول انا اللي ارد عليك بس مو بقصيدة. انا اخوك هنا، ونعم اي والله. حاجة تحتاجها انا قدها. اشهد الله انك وافي وانك صاحب العلم الغانم وصاحب الاول ما يلحق، أبداً. وخوتنا تكفي خوة الاجواد والرجال الوافيه، والله يديم. هذه ديرتك واهلك وربعك وان اهلك وربعك. ونعم والله وكل. تحياتي.